بۇ كىتابىنى ئوقۇساق، شاسۇڭنىڭ ھاياتى ناھايىتى ئېچىنىشلىق، بالىلار. بۇنىڭغا قانداق جازا بەرگەن؟ مەسىلەن، سۇن ۋۇكۇڭنى 500 يىل تاغقا باستۇردى. جۇباجيېنى چوشقا قوتىنىغا تاشلىدى. لېكىن شاسۇڭغا بەرگەن جازا ھەممىسىدىن ئېغىر. بۇ كۈندە ئەرشتىن 1000 شەمشەر، شىنجاڭ ۋاقتى، بېيجىڭ ۋاقتى 12 بولغاندا، ئەرشتىن 1000 شەمشەر ئاقارقۇم دەرياسىغا تېشىپ كىرىپ، شاسۇڭنىڭ مەيدىسىدىن كىرىپ، دۈمبىسىدىن 1000 شەمشەر چىقىدۇ، بالىلار. ئەسلى كىتابنى ئوقۇساق. دېمەك، شاسۇڭ كۈندە بىر قېتىم 1000 شەمشەرنىڭ ئاسماندىن چۈشۈپ، مەيدىسىدىن چۈشۈپ، دۈمبىسىدىن چىقىدىغان ئازابقا دۇچ كېلىدۇ. مانا شۇنىڭ ئۈچۈن شاسۇڭنىڭكى جازاسى ھەممىدىن ئېغىر. شۇنىڭ ئۈچۈن شاسۇڭ تاڭسىڭغا شاگىرت بولۇپ، ساكيامۇنىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن غەربكە نوم ئالغىلى ماڭغاندا نېمە ئۈچۈن بۇنىڭ ئىرادىسى شۇنچە كۈچلۈك؟ ھەرقانداق ئىشنىڭ سەۋەبى بولىدۇ، دوستلار. چۈنكى جۇباجيې گولوجاڭغا قايتسا بولىدۇ. ئۆڭكۈرگە كىرىپ يەنە ئالۋاستىلىق قىلىپ خىيالىدا يوق يۈرىدۇ. سۇن ۋۇكۇڭ شاپتۇل بېغىغا قايتسا بولىدۇ، خۇاگوشەنگە. يەنە مايمۇن شاھلىقىنى قىلالايدۇ. لېكىن شاسۇڭ بۇ سەپەردىن كەينىگە قايتسا نەگە بارىدۇ؟ ئاقارقۇم دەرياسىنىڭ ئاستىغا كىرىدۇ. يەنە كۈندە ئەرشتىن 1000 شەمشەر چۈشىدۇ، يۈرەكنى يارىدۇ. كۈندە بىر قېتىم تەكرارلىنىدۇ.